کوئٹہ پریس کلب ءَ سرکاری ملازمین ءِ حقوق ءِ ہوالگ ءَ چہ آل پارٹیز کانفرنس برجم دارگ بوتگ۔ کانفرنس ءَ سرکاری ملازمین ءَ درپیش جیڑہ، حکومتی پالیسی ءُ حالیہ اقدامات ءِ سرا اظہار ہیال کنگ بوتگ۔ آؤکیں لائحہ عمل ءَ ہم آہاں آگاہ کتگ۔ مسلم لیگ نون ءِ صدر نواز شریف ءُ سروزیر پنجاب مریم نواز ءَ چہ ایرانی سفیر رضا امیری مقدم ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی، دمگی جاور ہال ءِ سرا گپ کنگ بوتگ۔ دوئیں فریقین ءَ پاک ایران تعلقات ءَ گیش مضبوط جوڑ کنگ ءِ عزم درشان کتگ۔ جیکب آباد ءِ تھانہ سول لائن ءِ دمگ ءَ اے ڈی سی کالونی ءَ یک لوگے ءَ چہ لاشے دست کپتگ۔ پولیس ءِ ردا لاش ءِ پجار 80 سالہ فیض محمد ءِ نام ءَ چہ بوتگ، ہمائی ءَ سول ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ شہر قائد ءَ تیز روچ ءَ گوں معمول ءَ چہ گیش گوات کشگ ءَ اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا شمال مشرقی گواتانی رفتار 30 کلومیٹر فی کلاک تک رست کنت۔ آؤکیں 3 روچانی نیام ءَ کراچی ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 17، گیش ءَ چہ گیش 30 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان۔ سیکیورٹی بنشون ءِ ردا 3 روچاں برجاہیں ناشرکاری ءِ ہلاف آپریشن، فتنۃ الہندوستان ءِ 197 ناشرکار کشگ بوتگ۔ گوستگیں روچ ءَ آپریشن ءِ نیام ءَ 22 فوجی کارندہ ہم بیران بوتگ۔ ناشرکاراں 36 شہری جتگ۔ کشت ءُ کشار ءِ صوبائی وزیر میر علی حسن ءَ چہ وتی اگدہ ءَ دستکشی داتگ۔ علی حسن زہری ءَ وتی دستکشی بلوچستان ءِ سروزیر ءَ دیم داتگ۔ بلوچستان ءَ چہ اندرون ملک ءُ ایدگہ صوبہانی واستہ ٹرین سروس پنچمی روچ ءَ بند اِنت۔ دومی نیمگ ءَ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں دمگاں موبائل فون انٹرنیٹ سروس معطل۔ کوئٹہ ءَ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ سروکی ءَ سیکرٹریز کمیٹی ءِ اعلی سطحی دیوانے بوتگ۔ دیوان ءَ عوامی ہدمت، فلاح و بہبود، تقاریر ءُ ترقیاتی منصوبہ ءِ سرا گپ ءُ تران۔ سیکرٹری ءِ دراہیں محکمہ ءَ خالی اسامی ءِ سرا میرٹ ءِ بنا تقاریر یقینی جوڑ کنگ۔ محکمہ پولیس بلوچستان ءَ تقاریر ءُ تبادلہ ءِ جارانک شنگ کنگ بوتگ۔ جارانک ءِ ردا منظور احمد ڈی ایس پی ریڈ زون کوئٹہ تعینات کنگ بوتگ۔ ڈی ایس پی محمد یونس مگسی سب ڈویژنل پولیس افسر سنجاوی مقرر کنگ بوتگ۔ کراچی ءِ دمگ سرجانی لیاری C-50 برقی گراؤنڈ ءِ نزیک ناشناسیں گاڑی ءِ ڈیک دئیگ ءَ چہ یک جنلکے بیران بوتگ۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ ایس I F C ءِ موثر معاشی ءُ بیپار اصلاحات ءِ سرا پاکستان ءِ برآمدات ءُ بیپار نمایاں پیشرفت ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان بیورو آف اسٹیٹسٹکس ءِ ردا جنوری ءِ برآمدات اولی برا 3 ارب ڈالر ءَ گیش بوتگ۔ افغان رجیم وتی عہدہ ءِ ہلاف ءَ ناشرکاری ءِ دارگ ءَ بے سوب گندگ بوگ ءَ اَنت، چرشی سبب ءَ ہمساہگیں ملک سیکیورٹی خطرات درپیش۔ رسانکداری رپورٹانی ردا تاجکستان بارڈر ءِ سرا افغان ناشرکارانی دراندازی ءِ کوشش ءَ سئے ناشرکار جنگ بوتگ ءُ دو جستگ۔